اللي فاتت في بارليتس خرج حليم بعد نهار طويل ومعمر بالمغامرات. وقعدتوا نتوما الربعة وتأهلتوا لا دومي فينال. Alors, c'est Mehdi Etou. Je suis l'un des cofondateurs de Yassir. Avant ça, j'étais ingénieur en génie mécanique, diplômé de l'école polytechnique d'Alger, Al-Harraj. Je me suis converti à l'entrepreneuriat et j'ai créé l'entreprise Yassir avec mon collègue Nordin Taibi. On voulait créer une entreprise, premièrement, qui va faciliter les services aux citoyens en introduisant tout ce qui est numérique. L'idée, c'est aussi de créer cette success story, alors de prouver qu'une start-up peut réussir en Algérie, de même qu'aux États-Unis ou en Europe. Elle peut se développer rapidement. On a commencé avec 5 ingénieurs et un développeur en 2017. On se retrouve aujourd'hui à plus de 120 employés en contrat CDD ou CDI. Plus de 10 000 chauffeurs partenaires qui travaillent avec Yassir. Je suis très content que Andy Hulm est venu chez nous, donc on l'accueille bien sûr avec tout ce qu'on peut. Parce qu'eux aussi, ils veulent encourager les jeunes et nous aussi. Et on va essayer de les booster, de les encourager et leur donner une idée de ce que c'est l'entrepreneuriat. Salam alaikum les jeunes, marhaba bikum رانا اليوم في ياسر. Pour la demi-finale, bien sûr, تاع عندي هولم. واليوم في ياسر إن شاء الله راح نتعلم كيفاش نقول رايد شيرينج بالعربية. صح في الأول راح نفوتوا ونشوفوا لي جوري اللي عندنا اليوم. مدام سارة محشم، كوفونداتريس et directrice تاع l'agence Oxymus des réseaux sociaux. مرحبا بكي معنا. Merci. Anna Oulard, la première chose que je remarque, c'est l'égalité parfaite à ce stade du jeu. Voilà. Donc, en tant que femme, parce que je suis la seule femme, et là, comme Hanaya, franchement, c'est un honneur, Lia, et c'est une chance pour vous d'être là, parce que moi, j'ai pas eu cette chance-là. Et je vous comme super stressée. Rani aussi stressée, hein. Mais je vous vois super stressée. Et dans la comité de Belkhof, bah, ça veut dire que vous allez réussir. Parce qu'il faut avoir peur pour réussir dans l'entrepreneuriat et pour pouvoir foncer. Quand je vous vois, je me rappelle mes débuts, et si j'ai un seul conseil à vous donner, c'est le khidma. Parce que le khidma est ça, et c'est vraiment le khidma, il y a comme en fait, tout devient possible le khidma. Pour finir, ce que j'ai à vous dire, c'est on ne fait pas 2 fois une bonne première impression. Merci Sarah. On passe maintenant le monsieur اللي استقبلنا اليوم, monsieur Mehdi Etou, cofondateur et directeur général تاع ياسر. مرحبا بكم اليوم معنا ليكيب. نستقبلوكم اليوم في ياسير وسي ان اونور اون جوا لينا. دونك انا هو اللي راح نكون البزنس انجل اللي راح يتبعكم في لي تشالنج تاعكم اليوم. راح بالك نشجعكم شويه مي راح نزيركم ثاني. داكور. دونك كونوا واجدين. واش حبيت اليوم؟ حبيت نشوف لي كاباسيتي تاعكم اجيري دي سيتوياسيون ريال. رانا في ياسير مانيش عارفه واش يقدروا يستناونا لي تشالنج. شوي اكسيتي واش كاين واش يخرج اي اون فا ترافايي بو امبورط واش هما لي تشالنجز اللي حيخرجوا. سواء ربحتوا في لا فينال ولا لا، في لي بروجي تاعكم ماذا بيا تخرجوا للتيران. داكور، ما تقعدوش غير تيوري. حاجه باش تنجح دوا اتر اكسبيريمونتي تيستي. هذا هو النصيحه تاعي. شكرا مهدي. ديرنيمون مسيو زكي علال. مرحبا بكم. كما على بالكم اليوم في الحلقه هذه واحد راح يروح، دونك ولا وحده راح تكونوا 3 في نهايه الحلقه. أنا شخصياً نظن أنه déjà que vous êtes arrivé هنايا في la demi-finale, أنا pour moi c'est déjà une finale parce que vous avez donné du meilleur de vous-même, vous avez exposé bien vos projets, vous avez dépassé كامل les challenges ولحقتوا لهنايا. دروكا l'objectif تاعكم c'est تركزوا باش تلحقوا لا فينال à travers les défis. Parce que parfois, قد تكون ما بعدكم أنا personnellement que jury, je pense que راكم كامل ملاح, des candidats très très compétitifs. Donc ça fait se jouer, je pense, sur les moindres petits détails. Donc je vous souhaite bon courage et à tout à l'heure. Les jeunes, bien sûr, رانا en demi-finale. Donc ça va être difficile اليوم et je sais que كل واحد فيكم حاب يلحق le final معنا. كاين برك 3 فيكم qui vont continuer. دركا كاينه حاجه un petit peu spécial اليوم في ياسر. على بالكم في الابليكاسيون تاع ياسر كيفاش تقيموا لو شوفر تاعكم على 5 نجوم، وهكذا راهي نقيموكم اليوم في لي تشالنج. نقول لكم حاجه ثانيه، اللي يلحق ل4 نجوم
ولا أكثر يجوز ديريكت للفينال. Bon courage les jeunes, hein? We're gonna work hard today. Yes. Let's go. Let's go. Ça va les jeunes? Ça va. Hein? Bonjour l'équipe, j'espère راكم en forme اليوم. مرحبا بكم عندنا في ياسير. شكون عنده البيرمي تاعو؟ تي برك، الآخرين لا. تجيو لي ياسير بلا بيرمي. شوف اللي ما عندهمش البيرمي لازم يجوزوا الكول سنتر. ما يخرجوش يسوقوا. باسكو سان بيرمي ما تقدرش تسوق. بون واش راهين يديروا في البريمير تشالنج في الكول سنتر؟ الكول سنتر سي با فاسيل، بالك vous imaginez que c'est facile هكذا مي بصح لازم ندير لهم بتيت فورماسيون في الاول. وي لازم pour être quand même équitable نعاونوكم شويه. Alright guys, let's go. Let's go. Bonjour tout le monde, je me présente, c'est Saïd Abdel Nasser, le formateur de Consumer Support de CS. Donc, حنا واش عندنا في le CS تاعنا. Donc le CS on est en deux groupes. قبل ما تجوزوا للتشالنج الاول على بالكم راح ديروا فورماسيون وفيها يفهموكم الخدمه في ياسير كيفاش دايره surtout le centre d'appel. Donc on reçoit tout ce qui est réclamation du côté du chauffeur ou bien l'autre côté du client. D'accord. عندنا في le côté outbound, c'est les réservations. Oui, allô, salam alaikum, مساء الخير monsieur صحراوي معك أنا سلمان سياسير. واش راك monsieur, vous allez bien? Alhamdulillah. Alors monsieur, dites-moi, je vous appelle à propos de la course que vous avez réservée pour demain, Inch'Allah, à 14h10 de Saïd Hamdine vers l'aéroport, monsieur. Est-ce que je confirme la réservation? D'accord, monsieur. Dites-moi, monsieur, s'il vous plaît, vous êtes combien de personnes? Est-ce que vous avez des valises? D'accord, merci monsieur, on vous remercie d'avoir choisi ASL, je vous souhaite une excellente journée. Merci monsieur. الو مساء الخير اسيستانس ياسير سو تشالنج الاول انا الاولى اللي بديت نهضر هو باسكو مع حطيت الكاسك في ودنيا عيط لي واحد دونك كان لازم نهز باسكو ما نقدرش ما نهزش عليه هزيت عليه بدا يحكي لي ركب مع واحد سا التليفون مشى 100 متر وراح وخلاه وقال لي كيفاش باش نقدر ندير مساء النور وي مسيو الو السلام عليكم الو مساء النور الو درت اون ريزيرفاسيون مسيو الو سي كوا لو نون مسيو C'était vraiment le challenge le plus difficile في اللي صرا لي. شغل لا فورماسيون سيتي حاجه ولا تشالنج سيتي حاجه واحده اخرى، كل واحد يعطيك بروبليم من عنده. ايه يا حبيب، التعامل مع الكليون ماشي سهل خاصة في التليفون، بصح ما تنساش باللي الفي بارتي من خدمة l'entrepreneur اللي لازم يتعامل مع كامل الناس. Donc j'ai donné du temps aux clients باش يحكيوا لي بروبليم تاعهم باش نريبوندي لهم. اشاك فوا ريبونديت كيما قريت في هذوك لي فاي واش كانوا قالوا لنا. باغ اكزومبل ان كليون اللي قاعد يقول لي عيط لان شوفور وما جانيش اكسيتيرا، قاعد نقول له دير ان كومونتير و tu passes tu annules هذيك لا كورس tu fais une autre course. Ce qui m'a aidé c'est que je suis déjà cliente عندي ياسر donc je sais comment l'application marche. C'est ce qui m'a aidé. هذه هي ما راحش تقدر تدوفيني واش راح يقول لك لو كليون، وهنا لازم ديما تكون متفطن وتعرف تحضر وتجاوب بلا ما تنسى الظرافة وحسن المعاملة كما يقول لك لسان العلو. كيفاش كانت الكول سنتر؟ Ça fait un nouveau respect pour les gens اللي يخدموا في الكول سنتر. C'est le moment. حبينا نشوفوا les résultats باش نشوفوا شكون راح يكون les deux chefs d'équipe. Alors نبدا بالتحتاني d'accord. عندي روزا malheureusement d'accord. Donc شويه elle était rapide صح. الاستقبال تاعها مليح لاكوي اكسبتابل بصح ترو رابيد شغل جوزتي بزاف الغاشي هكا. لو دوزيام تاني 3 زيتوال هشام انت درت ان بون شغل او ديبي كنت بيان داكور مي في الوسط سمعت واحد الغلطه حنا ما نقبلوهاش في سونتر دابيل تاعنا داكور. كان ان كليون شغل يدوفي افوار لا ريبونس تاعو تو سويت الوقت ما بقاش بقاو 5 مينوت il faut trouver une solution. الو هذيك لابيل شغل عيط لي واحد كانت الخمسة و53 دقيقة، قال لي خويا الخمسة بيل عندي درت ريزرفاسيون تاعي ومازال ما لحقنيش، قال لي نعيط له ماشي يرفد عليا. قلت له داكور قلت له دقيقة 2 مينوت نعاود لك. انا نورمال تما باش نقول له كانت عندي ليدي كان عندي في راسي تاع نقول له خويا انولي الكورسة وديموندي واحد اخر يجيك سور بلاص ياسر.
حبيت نريزيرفيك دوك سور بلاص نريزيرفيك سور بلاص تو انا كي قلت لك نعاود لك كنت على بالي بلي كاين الكول سنترز اللي معايا هما حيريبونديو عليه. Ensuite, Ruqya, au début, quand elle a des problèmes à commencer, je suis كيفاش بالك elle s'est pas habituée, ومن بعد شفت باللي ça va. Elle a quand même fait un bon accueil, elle est posée. D'ailleurs, هي وحبيب عندهم يهضروا مليح مع الكليون. même الكليون يحس روحو باللي عطينا له شويه وقت. D'accord. من جهه il faut être efficace, ما نبحروش الوقت. من جهه il faut pas يحس روحو باللي كي داير. D'accord. Et enfin, Habib avec 4,5. Donc, حسيته شوية خير منك كما كان. Donc, c'est mon évaluation. J'espère قبلتوها. Comme ça, les jeunes, عندنا حبيب ورقية en tant que chef d'équipe. Good job, guys. دوكا عندكم لو شوا. ولكن حبيب عنده le premier choix. Donc, حبيب وعندك. شكون تخير؟ Donc le choix est difficile. On va faire l'égalité avec les deux teams, donc نخير leadership Rosa. Le choix c'était vraiment difficile parce que il y avait deux stratégies. يا نكملوا جولات جبنات يا نكملوا كيما parce que Rosa خدمت معها بزاف. Donc انا حصلت ما عرفتش واش نخير بس c'était le choix عندي تما finalement. J'ai pris leadership. Rosa, est-ce que tu acceptes? I can't say no to you. That's all right. Elle accepte. أنا نشتي خدمة مع حبيب. He is very relaxed ويهضر بالعقل. He is soft spoken وعنده في الراس يخدم بعقله وأنا l'inverse. دونك كي نخدموا مع بعضنا تكون كاينة هارموني اللي نقدروا نوصلوا بها للمسار. رقية. Yeah. Il reste Do you want to cook? Sorry. You don't have a choice. No choice. Dictature. Comme. J'étais deuxième comme leader. J'étais classée deuxième, donc j'ai pas le choix. Donc peu importe où je dis Habib, je vais prendre la deuxième personne. قبل ما يدير Habib le choix, قلت له j'aimerais bien qu'on travaille fille contre garçon في l'épisode, just for the game. Et en plus de ça, les filles باينه بلي حنربحوا. حبيب كان خايف يخسر مع les filles. سي بوغ سا دور هذا سرق لي ورده باسكو على بالو بلي كون يخسر في روزا يقولها هيا على جال الليدرشيب تولي تروح معاه الليدرشيب اللي بيناتهم. C'est bon, on a nos deux équipes. Good luck, guys. باش تكونوا des bons entrepreneurs لازم تعرفوا كيفاش ديروا la communication تاع الصح. معناها une stratégie de communication 360 فيها كاع les éléments essentiels. Pour ce deuxième challenge, راح نعطيو لكم un budget وراح نديروا le plan de marketing تاع ياسر. فيه كاع les éléments essentiels, les pancartes, les spots, radio, télé, كلش. D'accord? دوك نفوتوا ونشوفوا l'équipe تاع ياسر يوجدوا لكم باش تفوتوا هذا الchallenge. Donc, le deuxième challenge, ça va concerner l'aspect marketing et communication. On fait une situation réelle. Vous serez l'équipe marketing de Yassir. Donc, on va imaginer qu'il n'y a pas d'autres personnes qui font le marketing de Yassir. Les quatre, les comme Anna en tant que directeur TACOM. On a comme un objectif qu'on doit réaliser vers la fin de l'année, que ce soit les fêtes de la fin de l'année ou les vacances. On veut la période de la fin de l'année, pendant un mois, les une campagne de communication et de marketing. في هذا لو تشالنج راح ديروا اون كومبان ماركتينغ، الحاجه اللي يركزوا عليها كامل الشركات اليوم، وعلاش لا انتوما تاني في المستقبل، وهذه فرصه تتعلموها. Le deuxième challenge demande à une campagne marketing. C'est quelque chose اللي جديد علينا احنا في ربعهم. malgré انا خدمت شويه في ماركتينغ بصح سي execution digital marketing genre c'est pas du tout حاجه درتها من قبل. وقريت environnement دونك ما عندهم ما دخلني كاع الحكايات. دونك كاين كيفاش نقولوا معطيات تاع التمرين هذايا. دونك لازم عندكم دي كونترانت. احنا on sait qu'une campagne تاع شهر généralement ça dépend شنو نديروا فيها على كل حال mais ça devrait coûter autour de 15 millions de dinars. Alors, c'est à toi de voir, d'accord? كي تقولي نزيد حاجه في l'application في البراندينغ اسك تلحقي في لو طون اسك يقدروا يديروها اسك يدخلوها لازم تقنعوني برك على اللي البروجي تاعكم خير نتاعهم ولا تاعكم خير نتاعهم. خدمه كبيره تستنى فيكم. ليكيب تاع ياسر راهم كامل تاكلين عليكم. L'équipe rouge, كملتوا la formation. Donc, c'est le temps de voir votre exercice. L'équipe blanche. Moi, je dis. Oui. شوف عندكم 30 minutes باش تكملوا l'exercice هذا. Ready? Go. Thank you.
الحاجة الأولى قال لك ياسير ديزاير mettre en place un compagnie marketing en cette période de fin de l'année. Où se dirige vers la vie active. Ça, ok. En temps normal, une opération de cette envergure nécessite un budget de 15 millions de dinars minimum, mais dans le cas, ce n'est pas le cas. C'est 1 million pour cette campagne. Max, c'est pas possible de Non, normal. Alors, on a dit, donc c'est unitaire fois... Hicham, européen. J'espère خدمتوا مليح. D'accord. Alors باش ندير لكم شويه لا بريسيون وباش نرجع ليكزيرسيس محسوب ميم انا ليا ليفالواسيون تاعي تكون بلوس امبارسيال ما نطلب حتى واحد جبت لكم راديا. D'accord. راديا سي لا سبيسياليست ماركتينغ تاعنا. D'accord. دونك واعره شويه بالك. عندك من لا سي الموفي رول هذا برك جي سبيسياليست سايره. مي راح الي لا سورتو باش فوز اورينتي الى خدمه تاعكم ناقصه شويه تعطيكم لي زانفورماسيون ولا مليحه تعطيكم لي زونكوراجمون. D'accord. Donc عندكم pouvez commencer à présenter. D'accord. ديروا la présentation تاعكم ومن بعد on va poser les questions qu'il faut. Merci beaucoup. Donc aujourd'hui, on va essayer de présenter la campagne qu'on a préparée pour Yassir. Ça va être pour la période de winter, à partir du 15 décembre vers le 15 janvier. Donc, le target, déjà le but de la campagne, c'est d'élargir la clientèle Yassir. Le deuxième challenge, أنا وقيت فهمنا حاجة باللي لازم نقسموا الخدمة بيناتنا باش ما تولي واحد تخدم واحد ما خدمش. كنا متفاهمين بيان. الحاجه اللي مليحه ما بيناتنا انه كانت لا دوموند باش نبدل من جهه لجهه كانت سهله. لي بوين لي فور فيهم تهضرهم هي واللي بوين لي فور فيهم انا نهضرهم انا. De la période, on parle à des jeunes qui sont fraîchement diplômés, qui cherchent un travail ou là un stage, par exemple les gens en master 2, etc. Ou là qui sont déjà employés, donc c'est une tranche d'âge entre 21 à 35 ans. Donc il faut parler quelque chose de frais et en même temps de classique. On s'est concentré beaucoup plus à l'online par rapport à l'offline parce que on parle à un public jeune, on parle aux gens entre 21 et 35 ans. Donc c'était ça la campagne تاعنا اللي خرجنا بها في الأفلام. Donc notre slogan est slogan تاعنا كيما كتبوا هذه هي مزروب خدام مع ياسير افونسي غير القدام. وعلاش قلنا هذا السلوغان؟ الحاجه الاولى كي تشوف التصويره سيده ومزروب عنده بارابلوي هكذا البارابلوي باه بلي ما كفاش الوقت. مع ياسير توجور ياسير طابلي ديريكتومون دوك نزيدو لكم الميساج تاعنا واش حبينا نوصلوا. فوالا لو فات كو تحكم لابليكاسيون ياسير ما انت ما دير البارابلوي. Voilà, on est là pour vous. Adore le message تاعنا اللي حتقولوا لنا. Donc notre message est pendant la saison de pluie, plus besoin de parapluie. Donc le slogan في العفن خرجناه سي مزروب خدام مع ياسير تافونسي غير القدام. الجوك تاع كي يقولك في البوس افونسي لاغيير. Donc مع ياسير سير القدام. Ou le message c'était en jour de pluie tu n'auras plus besoin de parapluie. Donc c'était ça où il nous a mis de cliquer et تخرجك parapluie puisque كاين la voiture qui va te protéger. على بالي باللي سي كيك شوز حطيناكم في ان انفيرونمون بالك الوقت الثاني ما يكفيش لي زانفورماسيون ما عندكمش كلش. دونك اون تيان كونت دو تو دا بيان سور مي انا ليا زعما على الاخر عجبني في الوقت. مزيان نخليك تدير نورمال ما كاش بروبليم. داكور هذا واش عندنا نقولوا دونك Merci beaucoup. Je trouve quand même que vous avez bien avancé en si peu de temps. Maintenant, les éléments du marché, vous connaissez pas le secteur, plein d'éléments les mains et vous avez quand même, vous êtes bien débrouillé. Merci beaucoup. روزاي حبيب كيما قلت لنا حبيتو ان كومباني دو ماركتينغ بور فان داني او العام جديد نيو يير سو هي اتس نيو يير ماركتينغ كامبين حبيتوها 360 درناها 360 اون بليس قلتوا لنا بلي نتوما حابين دي كليون جدد وفيزيتو لي كليون اللي خدامين رايحين يخدموا دونك حنا لو بوت تاعنا انه لو زيرو هذاك يولي 1 1 لو بروميير صافي تولي 1 1 0 دونك هذا هو لو بوت اللي حابين نوصلوا له منا لتخلص الكامبين تاعنا. اوكي دونك خدمنا بليدي تاع اللوغو تاعكم جديد اللي هو يشبه شويه الكونستراكشن كونز اللي هو مالغري بهادو كيحبسوك هذا راح يوصلك ودرنا ليدي اللي هي شويه تاع ستريت ايديا اللي هي سي فيني لي بيون دونك لو سلوغو تاعنا كان سي فيني لي بيون دونك حكمنا ان بيون درناه بالاسبي تاع ستريت اللي هو الان بيون سي ان اوبستاكل درنا دوك الكونستراكشن كونز اللي يجيو اورانج وليدي تاني تاع اللوغو جديد تاع ياسير قريب لهذيك ليدي تاع
الكونستراكشن سايت كون باللي نحيو هذوك لي زوبستاكل وباللي سي فيني لي بيون معناتها سي فيني لو جو سي موبيليزي لي جون باش يروحوا يخدموا دونك واش درنا مع ياسير هاد نيو يير كل طريق تسهل دونك كي نروحوا للاوفلاين راح يستكلف بها حبيب. Donc pour l'offline, on a insisté beaucoup sur l'offline. Donc on a à peu près 6 278. Donc on a بزاف على les panneaux publicitaires اللي خصنا لهم اللي حطينا لهم avec 4 principes le produit, l'emplacement تاع le produit, le prix تاع le produit ou le promotion واش يمدنا le produit. Sur mon côté, j'ai insisté beaucoup sur le côté planification et finance. Donc كنت نمد les statistiques الدراهم شحال في كل با اللي حندو ومام الوقت اللي حنخدموا فيه وكنت اشاك فوا روزا باسكو روزا ميم بارفوا تمونسيوني الحاجات اللي ناقصين فيها وانا ثاني الحاجه نمونسيوني الحاجات اللي ناقصين فيها دونك سيتي كوهيرونس باسكو كنا خدمنا كيف على البروجي دونك على بالها هي واش كاين كاع في كوتي فينونس على بالي انا واش كاين كاع كوم ايدي دو بروجي مي كل واحد يحكم لابار تاعو ويعاون الاخر تنظروا. Je pense qu'on a fait le tour, je crois. Je pense que cette année. عجبتني البريزونطاسيون globalement. Merci. يعطيكم الصحة. راح يصير quelques éléments منها. Je vous préviens من دوك. Non, ça you pay. Code promo مدى الحياة. Ah oui. خمو العادي. صح. Merci pour la présentation et pour l'effort. Merci beaucoup الصحة. Ça va l'équipe? كيفاش كانت la présentation? Ça va? Optimiste. ومهدي واش رايك في لي بريزونطاسيون؟ احنا الخدمه هذيك ليكيب تاعنا يديروها بوكو بلوس دو طون داكور وعطاو كوميم بوكو ديليمون تري انتريسون جيتي سوربري دونك سي المومون بو كاع يشوفوا لي ريزولتا دونك هشام ورقيه عطيتكم 4 sur 5 داكور الخدمه تاعكم اللي تي بيان لو سلوغون هايل بزاف داكور عجبني داكور بصح كاين حاجات كانوا يخصوا كما قلت لكم انتوما في لا كامباني اللي درتوها بالك لو ستريت ماركتينغ ايتي امبورطون ليكم كان لازم نديرها بالك يفالي سيبلي ان بو بلو لارج ثاني كالكو زيليمون هكذايا اللي خلاوني نعطيكم 4 sur 5 روزا وحبيب عطيتهم 4.5 زدت لهم شويه زياده وعلاش باسكو ils ont rajouté des trucs de jeu etc pour attirer les nouveaux clients c'est important vous êtes حاجه importante bien que ma demande tâche mais عجبتني d'accord c'était de faire زدتوا في لا كامباني تاعكم عطيتوا اهميه لي بارتنير تاعنا اللي هما لي شوفور وحنا نحسبوهم من لا فامي ياسير دونك سي امبورطون à chaque fois نعطيوهم اهميه d'accord donc par contre ما درتوش une affiche claire تاعهم عجبتني خير d'accord le slogan تاعهم خير نتاعكم le message تاعكم خير نتاعهم d'accord donc c'était difficile à choisir mais d'ailleurs c'est pour ça que جبت راديا باش ما نغلطش باش نكون impartial. Une fois annoncé les résultats قال لنا احنا عندنا 4 وهما 4.5 bien sûr ما عجبنيش الحال un je n'aime pas perdre et deux كي عطى لي زيكسبليكاسيون تاعو elle était pas au point on va dire parce que قال لنا بلي عجبوه البوستر تاعنا الماكيت اللي درناها تاع البوستر لو سلوغان تاعنا دايوغ قال لنا il va l'utiliser قال لنا بلي الديتاي تاعنا était meilleur ou la tranche d'âge تاعنا elle était plus large je le sais parce que même هما عاودوا هضروا لنا ومن بعد هما الحاجه لا سول اللي كانوا بلو فور علينا سي لو ميساج كو جو نسي با مازال ما سمعتوش جو سي با اسكو صح بلوز انتريسون anyway على جا ان سول تروك داو خير منا لو بوين جو نو كومبرون با هاد لا لوجيك اي جو سوي با داكور مع لا نوت داكور جيسبر كو قنعتوا شويه بلا نوت تاعي très bien يعطيكم الصحه لي جون بيان جوي دوكا نفوتوا للتروازيام تشالنج وين رايحين تكونوا انديفيدوال دونك لازم تفوتوا التشالنج هذا واحد ورايحين نشوفوا لا فورماسيون تاع لي شوفور ياسير. كما نعرفوا بلي لابليكاسيون ياسير الي كونيكتي في دوز ابليكاسيون دونك عندك لابليكاسيون الاولانيه سي لابليكاسيون كليون. قبل ما تخرجوا للتيران لازم دابور تعرفوا تستعملوا لابليكاسيون الحاجه اللي تتعلموها في لا فورماسيون. اون دوموند ولا عنده ان تراجي ولا ان تروك هكا دونك واش يدير كي يفتح لابليكاسيون تاعو راح يلقى دو لين عندك لو بوين ا سي لومبلاسمون تاعو لو بوين بي سي لا ديستيناسيون تاعو
واش يدير راح تخرجوا لا تاريفيكاسيون. ابخي لا تاريفيكاسيون جوست تحت لا تاريفيكاسيون راح يدير دوموندي ان ياسير. كيما شفنا لابليكاسيون كليون دوكا راح نشوفوا لابليكاسيون شوفور. لابليكاسيون شوفور عندنا 10 بوين لازم نهضروا عليهم. عندنا لو بروميير بوين سي ني با اتر اكومبانيي دورون لا كورس. عندنا لو دوزيام بوين ما راح نعاودوا نعيطوا لو كليون ابخي شاك كورس. troisième challenge قالوا لنا بلي راح نديروا اون فورماسيون لشوفور ياسير. جا واحد من ليكيب ياسير دارنا اون فورماسيون عطانا كاع لي فورماسيون. انا سي مون دومين نمد لي فورماسيون للناس دونك جو بونس بلي راح ندير خدمه مليحه. I am confident in my abilities. Alors, Rosa, qui est Wajda, troisième challenge, des formations les chauffeurs تاعنا. ان شاء الله. Très bien. Donc مرحبا بكم في لا فامي ياسير. Alors, السلام عليكم، معكم ضيف الله هشام. انا اليوم ان شاء الله باش نديكم فورماسيون تاع لونتربريز ياسير. مرحبا بكم اليوم عندنا في ياسير. انا شوي الفورماتور تاع ياسير باه تكونوا معنا دي بارتنير و فوتر انفورماسيون باللي ياسير تمد بزاف امبورطونس البارتنير تاعها. Donc on va passer par une première vidéo اللي حنexpliquer au fur et à mesure. S'il vous plaît, كي نكملوا la vidéo, vous pouvez poser les questions concernant cette partie. حنايا اون فوا نكليكيو باللي راك اون سيرفيس يبداو يخرجوا لك لي كورس اللي تاع لي كليون. حاجاتنا صونات لك لا لا عندك 20 سكوند باش تكونفيرمي على لا دوموند. شوف لي بري تحب تكونفيرمي دير اكسبتي. هنايا تشوف السيد من راهو ليسباس الا عرفت البلاصه من راهو اوتوماتيكمون تعيط له في التليفون. كي تعيط له في التليفون بيان سور باش تسهل عليك كلش. كي تعرف من راهو هذه كيما شفنا هنايا اوتوماتيكمون تعيط له عرفت ما عرفت تقدر تستعمل الجي بي اس تقدر ما تستعملش. هنا كيما تحب نتاعنا تروح له ديريكتومون البلاصه تاعو. اون فوا رانا خلصنا لابليكاسيون اللي هنا لابليكاسيون اللي نهضروا على لي كورس ايميديال. كاين حاجه اسمها لي كورس بروغرامي اللي هو لو بوكينغ. هذه نحكيو عليها خطره واحده اخرى احنا اللي ندبروا راسنا فيها شويه. اوكي دونك نبقاو مع هذه. دونك باش تكون شوفور ياسير اللي نقدروا نعولوا عليه كاين دي ريغل اللي لازم تتبعهم. هنا باسكال بوغ اسيغي باللي نتايا راك في الحمايه تاع القانون تاع اللي خاصته الدوله الياسير ولا مام الكليون راه في الحمايه تاعك. دونك تخرج لك ابوبخي الديستيناسيون تلحق البلاصه البوان بي تاعك دير باللي راك وصلت خلاص. دونك هنا اون فوا تلحقت تكليكي على arriver à destination تعاود تخرج لك هنا لو بايمون. لا بارتي فيرت هي شحال دوموندي للكليون. faut jamais négocier le prix. Une fois fin de cliquer paiement تعطي la notation تاعك et le commentaire à propos de votre client après l'avoir déposé. انا واحد الناس كنت نستعمل ياسير ونغلط في الديستيناسيون. واش دير نتايا عاود كونفيرمي مع السيد قبل شريت الحق قول اسكو كونفيرميت معاه لا بلاص اسكو اكزاكت ولا ماشي اكزاكت. اون تو لي كا شفتها بلي ماشي هي ما كاش بروبليم. سي تفاهم مع لو كليون هكذا وصلوا البلاصه هذيك الا شفت فيها زياده الا ما لقيتش حل عندك النيميرو تاعنا كونتاكتينا ونسيو نلقاو حل سور بلاص. ما تقلقش كاع في هذا الكوتي. خدمت بها وان شاء الله عطيت لهم كاع لي بوان اللي لازم شغل كيما واش تعلمنا في الفورماسيون اللي قالها لنا ناصر. مي اون تو لي كا الحمد لله يعني شوي فيها هذه. اي سي تو. اسكو كاينه كيسيون على لي 10 بوان اللي هضرتهم بركا؟ نسيت وحده ما نتكيفوش ما كاش طابا ما تكيف قدام الكليون ما تهدر في التليفون قدام الكليون ما والو. دير روحك عندك طريق لازم توصلها وسيتو. لوبجيكتيف تاعك انك توصل للكليون. دونك اي حاجه قادره تبعدك على لوبجيكتيف هذاك دونك سي بون فهمنا بيان. ميرسي. يس اذا كليون حبيت كيف داخل الطوموبيل هي سي انتردي وماذا بيا تبقى انتردي عليها باسكو هو تكيف لك في الطوموبيل الكليون اللي يركب وراه يشم ريحه الدخان ما يعجبوش الحال. ما عندي الدروه نقول له عندك لو دروا وي عندك لو دروا باسكو الطوموبيل هذه مش غير تاعو راهي تاع قداش الكليون. دونك كاين واحد يحمل الدخان كاين واحد ما يحملش الدخان. انا بيرسونيلمون طوموبيل فيها الدخان ما يعجبنيش الحال. دونك عندك الحق انت ما عندكش حق تكيف هو ما عندوش حق تكيف كاع نعيشوا بيان. اوكي ميرسي. دونك مهدي شفنا في التروازيام تشالنج هذا 4 بيل بريزونطاسيون بصح بينا نعرفوا quelle présentation était la plus belle. Exactement. Donc واش شفت انت en tant qu'expert في هادو les 4 présentations au chauffeur? D'accord. Alors, toutes les présentations étaient bonnes, hein, d'accord. Donc, mon travail, c'est d'évaluer les détails et d'essayer de différencier entre vous. Alors, نبدأ par, comme d'habitude, alors Habib, avec les 3,5.
J'imagine qu'à l'époque, un petit peu, voilà, je c'était un peu d'hésitation, stress, quand tu veux présenter quelque chose, quand tu veux transmettre le message qui m'alèze, quand même un peu de charisme, un peu de présence, et donc avec le stress, il déconcentre, je suis à l'aise. J'étais objectif de la formation, donc j'ai essayé de donner le maximum des informations, mais d'une façon, les chauffeurs, ما قدروش يسويفيو معايا وكنت رابيد بزاف وتخوزن دي شوز كان يبان عليا ستريس دونك هما كي قاعدوا يشوفوا شغل راهو جاي فورماتور صامت يمد في دي انفورماسيون هكذا وصاي مش كيما الاخرين لي زوتر كانوا يهضروا يقول لهم راكم نتوما لا فامي تاعي راكم نتوما حتكونوا نتوما الواجهه تاعنا شغل يحس الشوفور بالريسبونسابيلتي يحب يفهم مي في الديبي انا شغل جي تو كاسي. Ensuite رقيه عندك 4. Tu as fait une bonne présentation, je t'ai gars les éléments les lazim, un bon message. Il y avait quelques éléments oubliés, mais globalement c'était correct, on a 4. La notation qui a donné les notes, il y a quelques lacunes c'est parce que j'ai oublié de dire par exemple qu'il ne faut pas fumer, qu'il ne faut pas de face, les bzef évidentes, ou pendant la formation, je ne sais pas qui fait que malgré que c'est haja bayna, l'achlaq ou ne pas fumer, c'est quelque chose bayna, mais il ne faut pas faire. Hicham, 4,5 et Rosa, 4,5, j'ai trouvé que leur présentation était meilleure. J'ai de la difficulté à départager entre eux, donc avec la même note, d'accord. Le point positif de Hicham, c'était que de l'importance à nos chauffeurs. Donc, il leur a transmis avec le message qu'ils font partie de la famille Yassir, et j'ai très bien aimé. Rosa, je suis de mana. D'accord, c'était difficile de. قال لي بلي انديري تخدمي معنا وانا كل ما ندير تشالنج قريب الدومين تاعي وتتهدر لي هضره كيما هكا اي تيك ات وذ برايد نكون فخوره بروحي باسكو سي مون دومين ولازم نوصل لهذاك الساتيسفاكشن. صرات لي في بيرليتس قالوا لي بلي انديري تخدمي معنا وهذاك الامريكاني قال لي كون جا سي اي او تاعنا تما يخدمك اتس براود وزيد الخطره هذه الفونداتور تاع ياسير قال لي انديري تخدمي معنا دونك راني فرحانه بزاف ما نقدرش نكذب. كاع درتو حاجه مليحه داكور ومن بعد انا ما ميسيون سي ان بو دو ايفالوي فير لا ديفيرونس اي سي جيسبيغ ما ظلمت حتى واحد. تري بيان. وكيما في التشالنج هذا لي سكور جلوبو جوسك لا راهم قراب بزاف اي تري فور اوسي. يعطيكم الصحه لي جون vous travaillez bien aujourd'hui. دركا si on reste في السيستم تاع لي زيتوال تاع ياسير عندكم 4 في 4 كاع ايغاليتي صح الا شفنا لي بوين فيرغول كاين شويه لي ديفيرونس. دونك عندنا هشام افيك 3.8 رقيه 4 ورده 4 اوسي وحبيب 4.2. حتى دركا انا مكلاسي انا الاول نشوف باللي سوا ديزون ما كاينش اون تري غون ديفيرونس تما كو سوا بيني ولا بين رقيه ولا لي دو زوتر ما كاينش اون تري غون ديفيرونس. دونك ما نشوفش باللي حنتوقع حاجه ولا نقدر ندير اكسبكتيشن لا سويت تاع الريزالت تاعنا اللي جايه. دونك فريمون مومون ستريسون كو سوا في التشالنج كو سوا في الوان تو وان مع لي جو. صح سي تري سيري وعندكم ان ديرني تشالنج باش ديروا لا ديفيرونس باش تبانوا كل واحد. اوكي بيني وبين حبيب 0.2 وبيني وبين رقيه 0. دونك نقدر نقول بلي لو تشالنج هذا هو اللي راح يخير شكون اللي حيوقف ال1 تو 1. انا ال1 تو 1 مانيش خايفه منه وانا واي حابه نطيح في ال1 تو 1 باسكو ال1 تو 1 الاخر تاعي كان في بيتزا هات وما خدمتش بيان وانا هذيك هي خدمتي. سي با بالك كي شفت رقيه تبكي ستريسيت معاها شويه got emotional ونشوف بلي زكي علال بلي قال لي بلي ما خدمتيش بيان وبقات هكا بقات لاصقه في عيني هذيك تاع زكي علال. دركا نفوتوا التشالنج الرابع وشنو هو لو كوبيلوت. بيان سور ما جبتوش البيرمي تاعكم وي ما عندكمش على باز دونك رايحين تلعبوا كوبيلوت وماشي الشوفير. Qu'est-ce que ça veut dire سي مهدي؟ واش رايحين يديروا؟ الوغ جلوبالمون تكونوا في السياره مع الشوفور مع البارتنير تاعنا. هو واش راح يدير اوليو يدير كاع هذوك لي زيتاب راح يديرهم نتوما. صافي دير هو راح يسوق برك
انتوما vous aurez l'application راح تجي لكم كاع واش درتوا في لا فورماسيون راح يجي عندكم وانتوما راح تتصرفوا بهذيك واش قلتوا لي شوفور اليوم في التشالنج واش قلت لهم في التشالنج الثالث راح تعاودوا ديروه انتوما هذه هي داكور دونك vous allez accepter la course تهضروا مع الكليون اكسيتيرا اكسيتيرا تعرفوا كيفاش لازم لي كاتر عندنا لا ميم شونس داتر في الوان تو وان كيما عندنا لا ميم شونس دو نسلكوا ما تقدرش تعرف هنايا لا ديفيرونس بين لو ديرني اي لو بروميير سي ان بوين il se peut في هذا التشالنج يدي هذاك لو ان بوين ويطلع je sais pas donc tu peux pas savoir راني دوزيام مع ورده il se peut نخرج كاتريام tu peux pas savoir واش يقدر يصرى في هذا التشالنج et c'est pour ça c'est stressant genre un truc ينوتي عليها en plus كيما يقول لك اي خطوه تعتبر تشويش دركا سي سا جن قبل ما نروحوا في السيارة لازم تفيريفيو باللي كلش واجد حسب لي ستاندار تاع ياسر في لا فورماسيون نورمالمون فهمتوا كامل لي ستاندار تاع واش خصو الطوموبيل قبل ما يروح ويسوق ان طونك ياسر انتوما رايحين تفيريفيو هادو لي كونديسيون من بعد on va vous voir en tant que copilote ياك alright let's go. Let's go. Alors Rosa, une inspection en véhicule, avec 2 minutes. Vas-y. Merci. Donc أول حاجة لازم نشوفوا الماتريكول سي 2014 سي بيان نقدروا نخدموا بها. في هذا لو تشالنج لازم تفيريفيو الطوموبيلات اللي راح تخرجوا بهم من بعد. Réglé. 10 ans. C'était difficile pour moi parce que déjà أنا connu بلي عندي بروبليم مع البيرمي ديجا عندي 2 ans دركا مازال ما ديتوش اشاك فوا الكود يا ربي قعدت فيه 7 شهور مسكين مهدي هذا يسمح لي هو اللي تاع لوطو ايكول هبلتو لو كونديدا لو سول كونديدا اللي ضربت معاه في عامين لحقت حتى كيعيط لي قال لي كون ما تجي تفوت ليكزامان اليوم خلاص كمل العام تاعك دخلت في العام الزاوج وزدت كملت في العام الزاوج والحمد لله عندي البيست رانكينغ في اطول مكود ديتوش في حياتي. Je suis en train de vérifier la signalisation تاعها. Il a يشعلوا les phares. Je vais essayer ça déjà. Donc et les deux. C'est ce qui va se marrer en plus. Je sais pas how to start this car. هي نقيه مي خصت بوت فارماسي هكا لا بوت فارماسي ما كاش و ميم طون ليكستانتور ثاني صغير هذاك اللي لازم يكون في الفواتور ما كاش. الو اون تو لي كا طوموبيل من برا نقيه راهي مليحه ومن الداخل ثاني عجبتني مليح نقدروا نخدموها عندنا نورمال مي لازم لا بوات فارماسي وليكسانتور اوبليغاتوار تكون في الطوموبيل تاعك. خلاص شفت كلش؟ نورمالمون صافا نورمالمون شفت حاجه واحده اخرى ثاني اللي مليحه هي العربات لي دو لازم ما تكونش قل من 10 سنين. دوزيامون لازم نشوفوا لي زيرباك باللي كاين دو زيرباك. نشوفوا اسكو كاين بلايص مقيوسين ومكسرين يا با اخر اتس كلين ليسباس كاين الروت سوكور اون كاكش ما يصرى. overall I think this car can go. انا ما نعرفش الطوموبيلات انا نعرف نحل الباب نقعد ونقفل الباب دونك ما نعرفش بزاف مي جي في مون ميو درت لي زيتاب اللي قالوا لنا عليهم حليت العمال شفت الغود سوكور قلت هذه انا ناكد عليها كي نركب مع لي زامي تاعي ولا دونك جو بونس با خدمت بيان زربت بزاف دونك من درك على بالي بلي زربت بزاف مي ان شاء الله خير. وقت الصح الحق راح تكونوا انتوما لي كوبيلوت في ياسير وتوصلوا لو كليون وين يحب يروح. تقدري تاكتيفي شويه. On fera de notre mieux. Le passager اللي كان معنا كان بزاف يديرنا لا بريسيون. لو كليون ماشي ساهل يا درا كيفاش راح تتعاملوا معاه. انا انتردي هو بدا يلصق لي غير تاع الدخان غير في الدخان لصق لي قلت له خويا سيل بو بلي سي انتردي قال لي نو نفتح الطاقه ما حبش يسكت قلت له خويا شويه زعما قلت له ما نقدرش ندخل قال لي لا راح نفتح الطاقه قلت له خويا سيل بو بلي ما تفتحش قال لي يا داكور حط الكاغ وحطو ما كيسكت انا وجا قال لي خويا تمشي بالعقل اسمح لي ما عندك شارجور؟ نورمالمون عندي تفضل سي با سي تيب سي ولا تيب ا ولا مي ماشي شارجور هذا كاع سي با لو ميم سامحنا لا بروشين فوا يكون عندنا بربي ان شاء الله. اول حاجه قالها لي عندك شارجور شفت التليفون لصق شارجور نحيت شارجور قلت له وي بيان سور دهرت الشارجور تاعو تيب ا وانا تاعي تيب سي
ضحكه كبيره قلت نوعدك كون زيد تركب معايا اون اوتر فوا تلقى شارجور تاعك سبيسيال. شوف لنا كاش قهوه، نجيبو دخان. كاين نقربوا نحطوك ان شاء الله. علاش حطني خلص عليها ماشي مشكل. الله يحفظك، راني في السيرفيس تما اللي ما نقدرش يا الاخت دوبليه. هاوليك عندك لي سباس من عندك، هاي لك هاي. J'ai essayé d'être poli et en même temps ما ندخلش في اللعب تاعو. وفي لا فان جي ان سول ريغري سي ما درتلوش اون ايطوال وما كتبتش بلي هي واز رود. ماشي زعما اسمح لي ثقيل انت ثقيل. صور اكتيفي كون خفيف كون كيوش بيك. C'était pas facile du tout هذا التشالنج مي واش ديت اسيي تسيبورتي اسيي تبرد قلبك زعما كون مزيان داروا لنا ديستونس صغيره كون داروا لنا ديستونس تاع بلوس دو 10 مينوت امبوسيبل واحد من لي كانديدا يقعد في الطوموبيل يخرج. اكتيفي في الصرف وثقيله ما عندكش بسماحه. لا مسيو كاين صرف هنا. انا وصلنا مسيو كاسيون دونك اريفي ديستيناسيون دونك 25000 مالغري يجبد فيا بالهضره كنت مدايرتها كاستيون ريبونس يسقسيني نجاوبو على قد واش سقساني ما نزيد ما نقص. مام هو كي شافني بلي ما فيهاش الخبز كيما نقولها بالقسنطينه بطل حبس الهضره دونك اي ديد ماي بيست الحق. خشتها في لابليكاسيون شحال؟ صحيت. ميرسي بوكو. 500 دولار. ميرسي بوكو يعطيك الصحة. مرحبا بك عند ياسر. اختار ديالك ما تحقيت اوني لا. ميرسي. اسمع اخي ميرسي بوكو بون جورني. ميرسي. لي جون عجبكم هادو لي بتيت كورس اللي درتوهم؟ وي شويه ديكوفريتو شويه دي نوفو كوان تاع الجي. وي دوك نشوفوا لي ريزولتا تاع الكاتريم تشالنج ولكن في الاول حبينا نسمعوا زكي. رانا شفنا التحديات اللي تجاوزتوهم، راح نخلي بتاتخ مهدي يقول لكم النتائج وكيفاش فوزافي باسي التحديات ومن بعد راح نديليبيريو كيفاش شكون اللي راح يروح اليوم. L'équipe, est-ce que vous avez pris conscience باللي أنا en tant qu'yassir نحوس la sécurité تاع الكليون تاعي et le confort تاعو لداخل. Donc automatiquement لازم تشوفوا هاد les éléments. Certains جازوا عليهم rapidement, certains ça va. L'aspect تاني chauffeur c'était gérer un stress شوية. D'accord, donc il y a des clients des fois صعاب و les partenaires تاعنا يديروا leur possible باش يوفروا لهم le meilleur service en même temps ما يحرجوش en même temps لازم يفيكس لي ليميت si on veut. D'accord, donc quelques-uns منكم داروا واحد الغلطات شغل خلاو ان كليون ديفيسيل يطلع فوق راسهم sans gérer هذيك لا سيتوياسيون. دونك انا نعطيكم لا نوت تاع لي دو هاد زوج مراحل نعطيهم لكم في une seule évaluation. روزا عندك 2,8, حبيب 2,9, رقية 3 et enfin هشام 3,8. هادو سي لي نوت بور لو 4e challenge. ونخلي اندرو يكمل لا سويت. راني معاود ان شاء الله جو جو سور لا بروميير بوزيسيون بيان سور باسكو هنا باش نربح مي تاني لا دوزيام بوزيسيون سا مو سوفي بور اتر بور بان ما نفوتش في الوان تو وان. خلاص كومبيتيسيون بقاو دي 4 لي 4 انا فريك شغل دومي فينال سي بون اي غلطه وحده تحاسب عليها. ما تنساش باللي قلنا في الاول اللي لحق 4 نجوم يفوت ديريكتومون للفينال. دوك نشوفوا لي ريزولتا فينو تاع هادو لي 4 تشالنج. لي مويان راهم وردة avec 3,70, رقية avec 3,75, هشام avec 3,82 وحبيب avec 3,85. واحد ما يلحقش 4. دونك تفوتوا كامل قدام لو جوري بور لو 1 تو 1 باش نديسيديو شكون يجي معنا الفينال تاع عندي حلم. مانيش حابه نعاود نجوز 1 تو 1 باسكو سي ترو ستريسون. ان سارتان مومون تحسي بلي جا يوزي دي كارت اللي عندك وماكش عارفه واش تقدري تزيدي تمدي اون بليس دو سا ما تقدريش تعرفي شنو هما لي كيسيون اللي رايحين يخرجوا لك. دونك سي كالك شوز دو تري ستريسون وماذا بيا ما نلحقش لهذاك لو مومون. سي بور سا اون سو مومون عندي الدوبل ستريس تاع وين راني في لي بوين واسكو نحن نكون في 1 تو 1. Je passe la parole à Sarah باش تفهمنا وشنو هو cette dernière étape. Je suis déçue. Faudrait leur dire quand même. Mais c'est pas parce que ما نحطوش 4 étoiles que ما كنتوش ملاحة. Absolument pas. Ils sont déçus. أنا قلت لهم c'est une finale avant la finale. Voilà. Au contraire, ça veut dire aller serrer et puis arriver à ces chiffres-là, la finale.
c'est bien. Même du côté évaluation, j'étais toujours كل واحد عنده une touche positive شويه négatif الاخر يجبد لك حاجه واحده اخرى positive ما يجي عند الاخر. C'était difficile à évaluer على بالها d'ailleurs les notes متقاربين. On va parler du challenge. Le challenge, normalement, il dit comme fun. Voilà, je سهل mais fun. On va donc, comme je suis dans le social media, donc ça va avoir un rapport direct avec social media. أنا حين demander لكم تقدموا روحكم و surtout le projet تاعكم en story. راكم حين تقدموا لنا le projet par la même occasion votre façon d'être et vous. Alors on va simplifier un peu les choses, c'est qu'on va pas forcément le faire parce que quand on le story, قاعد تخمموا تحكموا على تليفون وديروها en vidéo. Non. كل واحد يدير كيما يحسو. اللي يقدر يكون ألاس لا فيديو يحب يهدر يهدر، اللي يحب يديروها en forme silencieux يديروها silencieux، اللي يحب يكتب يكتب، اللي يحب يدير des gifs, des boomerangs. Donc عندكم كاع les options possibles تاع la plateforme que vous allez tenter et essayer de reproduire et vous devez nous convaincre via ce challenge. Let's go guys. Donc allez-y, نشوفوا les vidéos تاع notre équipe. نبداو مع حبيب je crois. Alors, on va commencer par Habib. Alors, Habib, c'est très... Salam alaikum, j'espère que vous êtes tous ملاح. Donc انت ولا انت اللي راك تشوف فيا دوكا vous êtes des étudiants ما قدرتوش ديروا l'expérience تاعكم وما قدرتوش ديروا ستاج براتيك تاعكم ولا ما قدرتيش تكريو لي ستارت اب تاعكم باسكو ما رحتوش لاندستري. وعلى هذا جبنا لكم اون كرياسيون جديده اللي راهي غابيد وتقدروا في ساعه ديروا ستاج تاعكم واللي هي education site. C'est quoi education site? دوكا تقدر تفيزيتي لاندستري تكري ستارت اب تاعك اون ايتيليزون لا رياليتي فيرتوال اون 3D وتخيلوا هذا السيرفيس ب 500 دينار برك. دونك دوكا تقدروا تبارطاجيو معنا تحطوا لي سبيسياليتي وتقدروا تحققوا احلامكم واحلام الناس اللي حتخدم معكم. ميرسي بوكو. Ok. D'accord, et on passe à la vidéo تاع وردة. Hello, beautiful people. I'll ask you a question. Are you afraid of speaking in public? If your answer is yes, then you take part in 75% of the world's population. But don't worry, we are here to help you. My name is Roda, and I am the founder of iSpeak. iSpeak is a public speaking-based youth empowerment program that aims at lowering your public speaking anxiety and training you on all the soft skills you need in order to excel in both your personal and professional life, including English. We do all of this through events, and if you want to know when and where our next event will be, just follow us on Facebook and Instagram at iSpeak. Thank you. دوك نشوفوا لا فيديو تاع رقية. اليوم جيت نحكي لكم على بروبليم اللي نواجهه في الحياه اليوميه تاعنا اللي هو المثابره على لي ريجيم. وعلاش ما نقدروش نكملوا ان ريجيم؟ سي باسكو تو سامبلومون ما عندناش الوقت باش نقضيو ونطيبوا لي غوبا هيلثي. على بها ليكيب تاع جرين كود جابت لكم اون ابليكاسيون اللي غديوها دي نيوتريسيونيست دي منيو اللي هما ديفلوباوهم وحنايا نقوموا بالطبخ هذوما لي غوبا هيلثي ومن بعد يسوفي جوست تدخل لي زانفورماسيون تاعك باش يخرجوا لك سوجيستيون منيو خير لي بلا تاعك وحنا نجيبوهم لك سواء للخدمه سواء للدار. دونك يسوفي جوست ان كليك باش تربح صحتك وتربح وقتك. اوكي ريست هشام. كيما على بالك ما نعني بزاف مشكل تاع البلاستيك في الجزائر على بها واش درنا لكم جبنا لكم فكره جديده وشنو هي قضاء النهائي على البلاستيك عن طريق الرسكله. هذه الرسكله كيفاش نديرو نحكموا الكربون نحولوه الى القماش. على بال بلي جاتكم فكره واعره بزاف على بها نضربكم موعد يوم 5 جوان 2020 بحديقه الدنيا. نعم بحديقه الدنيا كونوا في الموعد. العديد من المفاجات بانتظاركم وتجيبوا معكم الكربون نعطيكم دي كادو معاه. تفضلوا عندنا يوم 5 جوان 2020 في اليوم العالمي للبيئه. ما هو شعارنا؟ حافظ على بيئتك. Très bien. Ils vont prendre leur temps, donc on va vous voir dans quelques minutes. Hein. Comme ça, c'était un bon travail. Bravo. À vous tous. لجنة التحكيم راهي تشاور والاختيار بزاف صعيب خاصة اليوم لأنه اللي راح يبقاو راح يتأهلوا للنهائي. يا درا شكون اللي راح يخيروا. Les membres de notre jury شاوروا عاود شافوا les vidéos دركا عندهم النتائج الأخيرة. نبداو مع مهدي. Alors, au cours de ce challenge, j'ai vu chacun de vous faire des efforts. كل واحد كيما قلت لكم عنده des points positifs وراهم des points négatifs خرجنا فيهم جبناهم. ماذا بيا نشجعكم كامل pour la suite. Ce que je veux dire, c'est que اليوم شفت en particulier une personne اللي ما بداتش مليح كامل.
وبالعقل elle s'est améliorée. Elle a fourni un effort beaucoup plus important et elle a prouvé à la fin, pour moi et pour le jury en tout cas, elle a prouvé que c'est une personne qui mérite la première position et c'est Hicham. قلتها من قبل ونعاودها ونستنى في ريمونتادا بوكو حاجه ما كاش حاجه مستحيله من الحمد لله يا ربي وفقني ربي وصلت الحاجه اللي حبيتها وان شاء الله كما نقولوا دوك لحقنا لا فينال لحقنا البلاصه اللي انا حايبينها تاع صح الا حب ربي ثاني مام عادي شي عادي نتقبل اي حاجه جات الا حب ربي بوكو با نكون انا هو ذا وينر راح تكون معنا في الفينال دوكا اسمعوا زكي كما قلت لكم في البداية هذه c'est une finale avant la finale. Les résultats étaient serrés et on a dû نتشاوروا مع بعضنا باش نديروا التقييم. Et la personne suivante qui va rester c'est Habib. Sarah Habib. On passe maintenant à Sarah. Des partages entre les deux filles. Et la troisième personne qui reste, et sachez que vous avez toutes les deux tout gagné, c'est Roria. Warda, est-ce que c'est le stress qui a fait qu'elle a ma cassage? Vraiment, le mot exact, c'est ça. C'est quand même, il y a une formation où elle doit montrer comment parler. Et elle était trop crispée, trop stressée. Bon, après, c'est peut-être, il y a l'effet de compétition et tout, mais de se dire le stress est très bon, mais il faut savoir l'utiliser positivement. Je tiens à préciser que ça a été une grande surprise à Naloria par rapport au travail du challenge sur la story. Bravo. Et qui m'a pris comme Sbah, en fait, c'est ce qui a départagé, c'est qu'on ne fait pas deux fois une bonne première impression. Donc, il faut savoir qu'Anaya, voilà, je vous découvre sur les stories et ça s'est joué à ça. Mais bravo. Merci Sarah. Warda, si tu te rappelles, quand Mindernelik l'entretien, في les épisodes الماضيين on avait discuté وسقسيناك قلنا لك واش راح تدي من هذا البرنامج وفي البيتش تاعك الجواب تاعك كان j'ai déjà eu un financement de la part de l'ambassade. I got a grant. I developed the project, and the most important thing for me to get out of this show is to get media exposure. Et tu as eu beaucoup d'expositions médiatiques pour le projet, et je te souhaite bon courage pour la suite. C'est un projet qui est très intéressant. Tu as bien progressé, tu as bien dépassé les challenges à travers tout ce concours. Le projet a un but noble cause. وبلي كاين بزاف اللي خرجوا قبلي واللي خرجوا ورايا وخرجوا على جال البابليك سبيكين وشفتها بعينيا كيفاش صرات دونك ماذا بيا نكمل نخدم وماذا بيا تسبورتيو اي سبيك سي سور فيسبوك سور انستغرام كاين لاباج دخلوا شوفوا تبعوا لي زيفينمون تاعنا ربي ان شاء الله عندنا ايفينمون بروشينمون وكاين دي زيفينمون واحد اخرين راح يجيو برافو à vous quatre. C'est important. Comme ça, في أربعة, vous avez très bien travaillé. Warda, malheureusement, ما راح تكون معنا في الفينال. بصح معلش, ce n'est que un nouvel début. وإن شاء الله راح تنجحي في البروجي تاعك في المستقبل. Et pour les autres, كلشي مبروك, vous arrivez à la finale تاع عندي هولم. So get some rest. You're gonna need it. They will really need it because the final we will judge you on a very high standard. You will be facing the real world, you will be facing investors. We will have a very high bar for you. Good luck. Thank you so much. All right, guys, let's go to the final. Let's go. Great job. Je suis vraiment très triste les Warda راحت. Qui حطونا les deux, c'était vraiment horrible pour moi. De toute façon, j'ai prédit que peu importe شكون حيخرج من الأربعة, ça va être douloureux.
my roommate راحت. I built a very strong relationship مع وردة. I love her so much and c'était un mois mais c'était suffisant. Voilà, I'm gonna miss you girl. C'était vraiment شغل difficile. كنت شغل نستنى في هذاك لو مو سواء نخرج ولا سواء لي 3 زوت يخرجوا مي ما استنيتش صح لو شوك تاع هذيك تاع تخرج ليدرشيب اون بيرسون تخرج ما شغل جامي استنيتها كي خرجت ليدرشيب خلاص شغل نحس روحي باللي ما ربحتش وربحت او ميم طون خلوطه كبير ما قدرت نقول والو. تعلمت باللي نقدر نبوسي روحي فوق ما كنت متوقعه باسكو انا نهار السني كنت قاعده نقول اليوم نخرج ورا السني كنستنى في هذاك لو مومون وما جاش لو مومون هذا باسكو شفت باللي ميم كو تشالنج ما عنده حتى علاقه بيا مي انه نخرج من ماي كومفورت زون نحط روحي في دي سيتوياسيون اللي ما كنتش متوقعه نديرهم انه راني سي بون شغل نقدر دركا في السي في تاعي نقول درت كلش. وردة ما راحش تكوني معنا في النهائي للاسف. المغامره ديالك في عندي حلم تخلص اليوم وانتوما مبروك عليكم التاهل للنهائي. وجدوا روحكم مفاجاه كبيره راهي تستنى فيكم.